صفحه 14 کتاب میزان‌های 3 ضربی هست، میزان ساده که تو هر میزان 3 تا ضرب سیاه داره. ولی قبل از اون بالای صفحه اگر دقت کرده باشید یه تمرینی هست که توش ولت 1 و 2 هست. اون ولت 1 و 2 معنیش اینه که دفعه اول که ما اجرا میکنیم شماره 1 رو میزنیم تا میرسیم به علامت تکرار از اول خط. از اول خط که برگشتیم این بار شماره 1 حذف میشه، شماره 2 اجرا میشه. یعنی اگر بخوایم بخونیم میشه توم چپ بک چپ بک چپ بک چپ توم بک توم سکوت. اینجا علامت تکرار می‌بینیم. برمیگردیم از اول توم چپ بک چپ بک چپ بک چپ توم بک، به جای شماره 1 شماره 2 رو میزنیم بک سکوت. توم چپ بک چپ بک چپ بک چپ توم بک توم سکوت. تکرار از اول بک چپ بک چپ بک چپ توم بک. حالا شماره 2 دو تمرین شماره 33 عرض کردم خدمتتون که میزانه 3 ضربی هست. 3 تا ضرب سیاه توم بک بک چپ بک بک 1 2 3 2 3 1 2 3 2 3. شماره 34 توم چپ بک توم چپ بک بک چپ بک بک چپ بک 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 شماره 35 توی میزان دوم تو شماره 3 مون 2 تا نوت رو باید اجرا کنیم. هست توم چپ بک توم چپ بک چپ توم چپ بک توم چپ بک چپ 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 تمرین شماره 26 توم چپ بک توم چپ بک توم چپ توم چپ توم چپ توم چپ بک. تکرار 2 تا میزان توم چپ توم چپ توم چپ توم چپ بک. آروم میشماریم اول اجرا میکنیم 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3. تکرار تو هر یه شمارمون 2 تا نوت اجرا میشه. تکرار 1 2 3 1 2 3 شماره 27 توم چپ بک بک چپ توم چپ توم بک چپ توم چپ بک بک چپ توم چپ بک سکوت توم چپ بک بک چپ توم چپ توم بک چپ توم چپ بک بک چپ توم چپ بک. سعی کنید همه تمرین‌ها رو اول ساده با سرعت خیلی خیلی پایین اجرا کنید تا اول ریتم رو خوب درک کنید، تو دستتون جا بیفته. بعد از چند بار تکرار سرعت رو ذره ذره پله پله ببریم بالاتر. 1 2
سکوت. یک کمی تندترش میکنیم. 1 2 3 1